باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اور بالکل جناب میں موجود ہاں اپری خیری جناب، اتھا ساڑے ایک بڑے پیارے دوست ہے، یوٹیوبر بھائی ہے جناب، انہاں نال تساں نی ملاقات کراساں۔ اور بالکل جناب انہاں بڑی اچیومنٹ کیتی ہے جی، جس نے حوالے انہاں مبارکباد دینے واسطے جناب اساں خیری نے مقام پر موجود ہاں۔ انہاں جناب ملاقات کرنی ہے اور ملاقات کرنے تو بعد جناب تساں دساں کہ انہاں کیڑی اچیومنٹ کیتی۔ تو باقی جناب اے تک بھائی راشد صاحب نے گھر نے باہر اساں اس ٹائم پہنچی آئے ہاں۔ بس بھائی راشد صاحب اچھن تے فیر ملاقات کرنے آں انہاں نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی راشد، کیا حال ہے؟ اللہ کا شکر۔ ٹھیک ہو؟ سناؤ، اور ٹھیک ہے؟ الحمدللہ، سناؤ، صحت بھی ہے ٹھیک ہے؟ دعا کریے کرو۔ اور امن سلامتی ہے؟ دعا، دعا۔ ماشاءاللہ جناب، ساڑی طرفوں اور ساڑے تکنے آلے جتنے بھی ویور ہیں، انہاں نی طرفوں تساں کی اس اچیومنٹ پر بہت بہت مبارک جناب۔ خیر مبارک، اے تساں بھراواں نیاں اور ساڑے تکنے آلی جیڑی آڈینس ہے نا، جی جی۔ انہاں نے طفیل سارا کچھ ہویا ہے۔ واہ واہ جی۔ تے تساں نی محنت ہے جناب، اے سب تو بڑی گل ہے کہ تساں نی محنت ہے۔ تے اساں انسپائر ہوئے ہاں اس چیز تو، تساں کی اس اچیومنٹ نی وجہ تو۔ تے ماشاءاللہ بڑی خوشی ہے اساں کی۔ چلو، ایک ہونی ہے بندے نی محنت وی ہونی ہے، تے نال پچھے دعاواں وی ہونیاں۔ دعاواں وی ہونیاں، جی جی، بالکل۔ تے سمجھو سارا دعاواں نا کمال ہے۔ صحیح۔ تے اور سناؤ، گھر لبھی گیا سی؟ جی جی، میں اتنا می پتہ ہے کہ جیڑا راستہ روڈ اپروں اپر ڈنے ہونا، جی۔ اتھا تک می پتہ سی، فیر اگر رابطہ کیتا تساں نال تو فیر تساں دسیا تے اتھا پہنچی آئے ماشاءاللہ۔ تے باقی اپنی صحت، لت؟ ہاں، الحمدللہ۔ اے تساں تک ہن ساری دعا کیتی نے تے لت وی ٹھیک ہوئی گئی۔ کیا ہے، جس نی لت بھجی جانا، کم سے کم 6 مہینے، 5 مہینے جیڑا ہے نا، کھٹا وی نہیں۔ ہاں، بالکل، بالکل۔ 2 مہینے چ ہی۔ ہاں، تقریباً 2 مہینے تو بعد میں ٹرنا شروع ہوئی پیا، الحمدللہ۔ اللہ نا شکر ہے جی۔ جی جی، بالکل، اے اللہ پاک نا احسان ہے۔ تے باقی دسو نا سہی اپنی اچیومنٹ ماشاءاللہ ساڑے تکنے آلیاں کی۔ جی جی۔ جی جی بھائی راشد، دسو نا کیڑی گڈی تساں کندی ماشاءاللہ؟ اے دی گڈی ہے۔ جی جی۔ او گڈی دا آرڈر جی اساں لایا سی۔ ٹھیک ٹھیک ہے، تساں کول پہلے موجود سی۔ جی، او گڈی اصل وچ تھوڑی بڑی سی ہے نا۔ جی جی۔ تے ماڑی مرضی سی کہ تھوڑی نکی کار وی ہونی چاہیے۔ جی جی، بالکل ہونی چاہیے۔ فیر اے کار کندی ہے اساں۔ اچھا، اس نے سارا پیسہ ماشاءاللہ یوٹیوب نا آیا۔ زبردست۔ خالص۔ ٹھیک ٹھیک، ماشاءاللہ جی، اللہ پاک تساں کی نصیب کرے۔ تے ماشاءاللہ سوہنی گڈی کندی نے، کیونکہ تساں نی ویڈیو میں تکی نا، تے اس نے جو تساں تو بالکل او اندر تو وی اس طرح ویو کریا، سارا دسیا نے۔ اصلی اندر جی میں چیک کرائی ہے، ریویو وغیرہ کون کرایا۔ لیکن تھوڑا بہتا تو جیڑا بیٹھے اولا تساں تکیا نا۔ ہاں، او ہے۔ جی جی، کہ او بڑے زبردست ہے ماشاءاللہ۔ نکے کاراں کافی او آن سن، مہران وی، آلٹو وی ہے، کوڑے وی ہے۔ جی جی۔ تے فیر ماڑا پہلو دل سی آلٹو کننا ہے۔ جی۔ پر فیر کوڑے پائی گیا دل۔ اچھا اچھا، ویسے کورے مکی وی خود وی پسند ہے، بڑی مضبوط گڈی ہونی۔ گڈیاں مضبوط ہیں، پر ہے کہ انہاں نے پارٹ جیڑے ہیں او مہنگے۔ ایکسپینسو ہے نا سر۔ جی۔ جی جی، بالکل۔ ٹھیک۔ باقی باڈی ریویو ہے یا؟ نہ نہ، ماشاءاللہ سوہنے سوہنے۔ بڑا اچھا۔ نہ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ اگر کسے زیادہ ہے او ڈیٹیل نہ تکنی، تساں نی ویڈیو تکی کسی نے جیڑا تساں چیک کرنے تے گئے سو۔ او جا کرائی ہونی، او سا خالی بس او کہ کھولیا، بونٹ کھولیا۔ ٹھیک ٹھیک ٹھیک۔ صحیح۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، امید کرساں کہ تساں کی پسند آئی ہوسی جناب۔ اے بھائی راشد صاحب جیڑی اے گڈی کندی ماشاءاللہ، اے دسنے کہ میکی کورے کافی زیادہ پسند سی، اس نے وجہ تو میں اے کندی۔ تے ماشاءاللہ اے گڈی ہونی وی زبردست ہے۔ تے باقی جناب ہن اساں جلساں جی سملوٹھے، بھائی راشد صاحب نال موجود ہوساں، تے انشاءاللہ اساں سملوٹھے نا ویو وی تساں کی اسے ویڈیو اچ کراساں۔ اس تو اگے کنٹینیو اس ویڈیو اچ رکھساں اور جلساں انشاءاللہ سملوٹھے، اور سملوٹھے نا جیڑا ویو ہویا، او چاہے ڈیم نا ہویا یا باقی گراں نا، روڈ نا، جس طرح وی ہویا، او تساں کی مزید ویو اسے ویڈیو چ کراساں انشاءاللہ۔ فائنلی جناب سملوٹھا موڑ بازارے وچ آئی گئے ہاں۔ تے اس جگہ تو انشاءاللہ اگے مزید سفر اساں شروع کرساں جی سملوٹھا نا۔ تے اتھے ماشاءاللہ حافظ جی سپر سٹور، بڑا مشہور سپر سٹور ہے۔ تے باقی جناب راشد صاحب وی کوئی اپنے ڈیٹیل دینے پے، ویڈیو بنانے پے۔ راشد صاحب، پاپا ہور کہہ آخنے؟ کہڑی جگہ؟ رٹے نے ہو؟ ٹینٹاں نا کم کرو کرنے رہے۔ منڈے شنڈے بنانے رہے ہو۔ کپڑے نا بھی کرنا، مچھیاں نا بھی کرنا، آل راؤنڈر کم کرنا۔ اچھا، ماڑے نال ملاقات ہوئی ہے، تساں ہمارے بسم اللہ کہہ سرس بنوچ نے۔ تساں ہن اے نا آخیا چھتریاں بیچنے رہے ہو۔ اے وی نا۔ کتنا ٹائم ہو گیا تھا؟ اے تک جناب انہاں سامان ماشاءاللہ بنایا۔ اچھا، ڈڈیال نا، پھر گڈ ہو گیا، پھر میں روز اچھنا تھا۔ آڑے جٹاں۔ پھر میں نا روز اتھا اچھنا چاہیے جی۔ بالکل، بالکل۔ ملاقات کرنی چاہیے۔ تے نال آپ بھی جائز سکھا تے لوکاں کی پکوڑے، سموسے، انڈے، جلیبی۔ ہاں، پھر انہیں بھیجی اوڑاں۔ گولا جی تساں سو گھٹ ہی ہے۔ تساں کتنے ہیں؟ میں تے یوٹیوب چلانا ہی کونی۔ پورا ٹک ٹاک، موٹر سائیکل۔ سائیکل ترے کھلتے، جہاز ہی کونی۔ جہاز ہی کونی۔ پھر کیا چلانا؟ گڈی؟ گڈی۔ واہ جی واہ۔ اے تاں تساں تکو جی، پکوڑیاں سموسیاں نال گڈی بنائی گھدی۔ گڈی بنائی گھدی۔ تے پکوڑے سموسے بیچی تے گڈی بنائی نے۔ اے راشد صاحب، تساں یوٹیوب پر بنائی سکنے ہو تے پکوڑیاں سموسیاں پر نہیں بنائی سکنے؟ دسو نا جی۔ ہاں۔ اے او گولا جی جیڑے کل پرسوں گئے سے نا انگلینڈ۔ اچھا، اچھا۔ اے روز ادھر اچھنا جانا رہنا۔ اے نا روز رکھنا۔ ایسا معلومات نہیں جنہاں سو کہ روڈی آ جی آ کوئی۔ نویں نویں آئی جی لے آئی گڈی آ۔ نویں نویں۔ کیا آنے؟ کل لگی جاتی ہے۔ کیا آنے، سملوٹھا روڈ ہی آ جانی؟ آنے ہی آ جانی آ۔ اچھا، اچھا۔ ٹھیک۔ چلو جی، نمبر بھائی جلا۔ چلو۔ اے تاں جناب بھاپے لوکاں کول راہ پچھیا اساں سملوٹھے نا۔ تے اسے راہ پروں نکلی گئے آں، نیچے ہن جلے آں۔ تے اج انشاءاللہ سملوٹھے نے حوالے نال وی تساں کی نال اسے ویڈیو چ وی او کراساں۔ اے خیری آ تے اے قبرستان ہے مین خیری۔ اچھا، اچھا، اے خیری نا مین قبرستان ہے راشد صاحب۔ اس چیک کری۔ بہت بڑا قبرستان ہے۔ اے سارے گیا اس طرح اپرا۔ اچھا، بن۔ آلموسٹ۔ ٹھیک ہے بھائی، قبراں ہی ہیں اتھے۔ قبراں ہی ہیں۔ ٹھیک، بندے مدفون۔ اے ہن چواڑے بنی رہے نویں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ دو بناواں نے۔ ٹھیک، اکے جیاں کوٹھیاں دوئے بنیاں پئیاں۔ باہروں تاں اکے لگی رہیاں، پر کوٹھیاں دو ہی ہیں۔ اچھا، اچھا۔ اے راول مالا ہے۔ اچھا۔ کیا ناں دسیا نے؟ راول مالا خیری کی ہے۔ راول مالا جی۔ خیری۔ خیری نی ڈھوک ہے۔ پھر ہاں، اے والی مسجد بانے سرا مدرسہ۔ جی۔ اے جا تیار ہوئی گیا مسجد آنے اندروں بڑی خوبصورت ہے، جب میں آپ کو نہیں تکی ہے۔ اچھا، اچھا، اے بھی کوئی تساں دسنا چاہیے سی نا اپنے تکنے آلے۔ کھڑکی بھی تکو، ٹائلاں لگیاں ہوئیاں، ماشاءاللہ۔ او، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک۔ تیار کرنا، تیار ہوتی نا۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، اے زیر تعمیر ہے۔ اندروں آلموسٹ آنے مکمل ہے، پر باہروں کونی ہے۔ ٹھیک۔ اے کوئی اس دن بندہ بئی رہیا سی دروازے تائیں، تے کیا جیڑی آئی نا سعودیہ سوں آئی ہے۔ اچھا، سعودیہ تو؟ ہاں۔ ٹھیک۔ اے ہن پتہ نہیں اس سچائی کتنی ہے۔ او پار کے آ جی؟ پار کرکٹ کھیڈی رہے۔ اچھا، کرکٹ کھیڈنے پے۔ اے تاں پلی بنی رہی سی جیڑی میں بنائی سی ویڈیو، راستہ بند ہوئی گیا سی۔ اچھا، اچھا، اے پلی۔ اے اپر گراں ہی جانا؟ جی۔ ٹھیک۔ اے باقی بوڑ آئیاں تے اے بن ہے۔ جی۔ اس نا کیا ناں آ؟ اس بوڑ ہے، اس نا بنی نا کیا ناں آ؟ کیا آخنے اس کی؟ اساں تاں راول مالا والی بن ہی آخنے، باقی سب ناں ہور بھی ہے۔ اچھا، اچھا، راول مالا والی بن ہے جی۔ اے بڑیاں، بہت بڑیاں بڑیاں بوڑ آئیاں نے جی۔ اے 300، 400 سال پرانی ہوسی۔ پرانیاں ہی ہیں، جی، جی۔ اے کیا جی راشد صاحب، جتھے بن ہوسی، اتھے بوڑ ہوسی۔ اصل تساں پتہ ہے، پرانے زمانے لوک بناں شناں پر زیادہ او کرنے ہونے سن فوکس۔ جی۔ تاں اس حوالے نال پھر زیادہ تساں پتہ ہے، اتھے چھاں شاں وی لوک جنگل وغیرہ چ رہنے، جی، جی۔ مسافر وغیرہ اچھنے، تاں پھر زیادہ اتھے پانیاں شانیاں نی ضرورت پئی جانی ہے۔ ٹھیک۔ اس حوالے نال مسافراں واسطے ماڑے۔ اچھا، مسافر۔ تو کچھ جتھے بن ہوسی، اتھے بوڑ ہوسی۔ جی۔ تے اس لے، جی، جی۔ ہن اے کم سے گھٹنا جانا پیا، کیونکہ ہن موٹر سائیکل، گڈیاں کافی ہوئی گیاں، اس ویلے پیدل سفر ہونے سن۔ بالکل۔ تے دسنے اس دور وچ انہاں بناں چوں پانی پینے ہونے سے۔ ظاہر ہے، ہور کوئی ہونا کون سی ہے۔ جی۔ کھوہ تاں ہونے کون سن۔ جی، جی، بالکل۔ تے ایہہ ہونا سی، بناں ہونیاں سن۔ صحیح۔ کپڑے اتھے ہی دھونے سن، پینے وی سارا سن۔ اچھا۔ اس ویلے تک لوک بیمار وی کون سن ہونے، یہ پانی پی تے وی۔ آہو، یہ جے پی تے وی سے۔ ہن جتنا پرہیز کرنے لوک، تاں ہن یہ پانی اتنا بیمار بھی ہونے۔ سملوٹھا شروع ہوئی جانا۔ پہلے کار ہی ہے۔ اچھا، یہ سملوٹھے چ اچھنے جی۔ جڑے کار ہے۔ ہاں۔ مین مین روڈا جڑے کار ہے، انہوں سب جی۔ دسنے ہاں۔ مطلب، اتھوں سملوٹھا شروع ہوئی پینا۔ اتھوں شروع ہوئی جا، ویسے پچھے شروع ہوئی جانا، پر کار جڑے شروع ہونے پے، وہ اس جگہ شروع۔ ٹھیک، ٹھیک۔ تے اے کوٹھی جڑی ہے نا، بہت پرانی ہے۔ سملوٹھے ماڑے دی پہلی کوٹھی وی ایہہ ہوسی ہے۔ اے والی؟ ہاں۔ بہت پرانی کوٹھی دسنے جی راشد صاحب۔ تکو ہے، پتہ کون لگنا ہے اس کا۔ صحیح۔ اچھا جی۔ اے وی سملوٹھے آلے گھر ہے، کوٹھیاں ہیں۔ اے وی سملوٹھے جی ہاں۔ ٹھیک ہے، بہت سوہنی کوٹھی بنتی۔ ہلے ڈیماں نے کوئی اجڑے لگنے مکی۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، تساں تکو چواڑے۔ اج کل ہن چواڑے وی اج نہیں بننے، کیونکہ سیمنٹ مارے ہلے۔ کتنا ہویا جی؟ اے 1500 پلس ہے۔ 1500۔ جی۔ تے جس ویلے اے چواڑے مالے بننے سن، اس ویلے مالے 500 سی۔ 500 وی نہ ہویا ہوسی، اے پرانے بنتے ہوئے جی۔ گھٹ ہویا ہوسی۔ ہاں، اے گھٹ ہویا ہوسی۔ اے تاں مطلب روپیاں والا ہویا ہوسی نا۔ ہاں، اے تو بہت پرانے ہیں نا، اے تو پرانے دور دے۔ اے جتنا سملوٹھا بازار پرانا ہے نا۔ جی، جی۔ اس لحاظ نال ہی ہے۔ صحیح۔ ہاں، او تاں کوئی او چوارا جڑا ہے، بہت پرانا او بنتا وا۔ او جتھا بنتا بس اتھے چھوڑی دتا۔ ہاں، اتھے ہی چھوڑی دتا نے۔ او کوئی اس ٹائم نا، کوئی پہلے ٹائم نا لگنا۔ اے میں سملوٹھا بازار ہے، مالے کوئی 2 مہینے پہلے آیا تے پچھوں تکیا۔ حالی کیا ہے، اساں فرنٹ ہی تکنے رہے۔ اچھا، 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 ٹھیک، ٹھیک۔ آ تاں ہن شروع ہوئی جانا جی سملوٹھا۔ مثال نے طور پر اے بازار سملوٹھا بازار شروع ہوئی پینا۔ اتھا گنتیاں چار دکاناں ہیاں۔ پتہ نہیں شاہ پر لوگ جڑے نا اگے پچھے شفٹ ہوئی گئے۔ مقامی جڑے اتھا لوگ ایسے انہاں انٹرسٹ گھندا کونی ہے۔ اچھا، اچھا۔ ظاہر نال نال وقت نے دکاناں نویاں بنیاں رہن۔ اچھا۔ تاں او بازار آباد ہی رہنا۔ اچھا، اچھا۔ دکاناں نویاں بنتیاں کونی۔ صحیح۔ اجڑی گیا۔ باقی انہاں اے آکھیا کہ سملوٹھا موڑ ہی ہے، اتھا ہن ظاہر ہے لوگ انٹرسٹ گھنی رہے، بازار ہی صحیح بنی رہیا، بڑا ہوئی رہیا۔ ٹھیک۔ بازاراں دکاناں جڑیاں دو سو ترے رہی گیاں۔ جسا پر او پوٹھا بازار نہیں ختم ہویا۔ صحیح۔ لسا بازار کی لوگ پوٹھا اس مہینے۔ صحیح۔ اس طرح وہ حساب ہوئی ہوتی۔ راشد صاحب، یہ سکول ہے؟ یہ پرانی بلڈنگ ہے، نواں اپر بنتا ہے۔ اچھا، اچھا، یہ نویں بلڈنگ اوپر ہے۔ پرانی سی جڑی بلڈنگ ہونی نا، وہ پانی نے اندر ہی ہونی ہے۔ ٹھیک۔ دروازیاں تک۔ اچھا، اچھا، اچھا۔ اتھا مسجد ہونی سی، شہید کیتی ہے، مالے پر نہیں ہے۔ ٹھیک، ٹھیک۔ پر یہ بلڈنگ جڑی ہے نا، آلموسٹ اندر جاؤ نا، کمرے شمرے چیک کرو تو بالکل صحیح۔ اچھا، ٹھیک۔ فرش وغیرہ بھی، چھت بھی، سارا کچھ صحیح ہے۔ لیکن اس نے پانی آئی جانا۔ پانی آئی جانا۔ ہے تو کوئی تھا بھی بڑی پرانی بوڑ، بڑی بوڑ ہے۔ یہ پیپل ہے۔ اچھا، یہ پیپل ہے؟ یہ پیپل ہے۔ ٹھیک۔ اس ویلے بند پر اساں آئی گئے ہیں جی سملوٹھا پر۔ سملوٹھا بند، شوٹنگ والی بال، طاہر کلیال سٹیڈیم۔ یہ ویو کیسا ہی نظر آتی ہے۔ یہ نیچے اگے ڈیم ہے، جس طرح تک جانے ہیں ہم۔ نیچے ڈیم نا ماشاءاللہ ویو۔ یہ سکول والی بلڈنگ۔ بڑا ویو نے او اگے۔ صاحب، اے دسو کہ کیڑی جگہ اساں کی آندا نے ڈیمے پر آلا؟ اس نا کیا؟ اساں ناں گھندا جی، اساں اتھے ہی آندا، سملوٹھا آندا اساں کی۔ اچھا، اس کی سملوٹھا، اس جگہ نا ناں کیا ہے جڑا، جس جگہ پر اساں سملوٹھے نا اگے کیڑا گراں آ؟ ڈھوکاں شوکاں نا تو کون پتہ۔ اچھا، اچھا۔ ماڑے خیال یہ سملوٹھے نا اینڈ ہی ہے۔ ٹھیک، اتھے اپر آبادی سی یہ؟ یہ کیا آبادی ہونی سی، گھر ہونے سن، تساں بوٹیاں سوں اندازہ کرنے ہو۔ جی، جی۔ پار پائیں ڈھلیاں نا بوٹا ہے، کیا اے سفیدے نا بوٹا لگا۔ صحیح۔ باقی آ تساں کی ہاں، اوپر ملبہ نظر اچھنا پیا۔ انہاں پٹے۔ ٹھیک۔ اگے اور تھنپال نا ایریا تساں نظر اچھنا ہوسی، او پار دربار تساں نظر اچھنی ہوسی۔ جی، جی۔ اس دربار کیا آخنے؟ اس دربارا نے اساں اندر بھی گئے ہاں، تاں اتھا کوئی ناں شاں کون لکھیا ہوا ہے۔ اچھا، تھنپال دربار ہی آخنے۔ اچھا، تھنپال۔ میں پہلے اس کی پلیر اے سمجھنا سا۔ نہ، نہ، پلیر اس تو اگے ہے کافی، ڈھیری وچ تساں نظر اچھنی ہونی نا۔ جی، جی، جی۔ ہاں، میں گیا سا۔ او ڈھیری۔ لیکن پہلے میں اس دربار کی سمجھنا رہیا، میں نہیں سی پتا۔ لیکن بعد وچ پھر اساں، میں گیا جنوں نیچے۔ اصل یہ دربار جڑی ہے نا، وہ تھوڑی ڈونگھی ہے۔ جی، جی۔ او اگوں پچھوں تک صحیح نظر نہیں۔ نظر نہیں اچھنی۔ جیسا اس ایریا چھوڑو، پھر نظر اچھنی۔ ہاں، پھر نظر اچھنی جی۔ پر او ڈھیری جڑی ہے نا، او پکی نظر اچھنی۔ آپ او ڈھیری تے اچھنی۔ پر جیسا سبزہ ہو جائے، ڈھیری نا نہیں پتہ لگنا، اتھا ڈھیری بھی ہے یا کوئی نہیں۔ یا کوئی نہیں ہے۔ صحیح، جلیا اگے پانیاں کول۔ یار جناب، اے تکو نا، اس موسم وچ بھی شکار کتنا زیادہ ہے اس ڈیم پر۔ اے جناب نے جلکاں نے، اے نکے جلکاں اے۔ باقی جناب، اے منگلا ڈیم نا ویو بھی تساں کی کرانے آں۔ بڑا سوہنا اور بڑا پیارا جناب۔ راشد صاحب اساں کی جوائن کیتے آ، مہربانی جناب انہاں نی۔ باقی جناب، اے دا منگلا ڈیم نا ویو بھی کرو۔ ہن اے تک شکار جناب بہنا پیا۔ کافی زیادہ ہے۔ کافی خزانہ وغیرہ بھی اس نے نال اچھنا ہے روڑی دے۔ ایسا چیک کرو جی خزانہ، خزانے چ میں ہاں۔ اے راشد صاحب، کیڑا خزانہ اچھنا؟ اے دیکھو سونے نی جتی۔ واہ جی۔ اے دیکھ سونے نی جتی ہے جی۔ اے راشد صاحب کو رنگین جتی دسنے پے۔ اپروں جیہڑی ہے، او تو ویسے ہی نارمل ہی سی، ضرورت ہے؟ ہاں، نہ، نہ۔ تے بہوں کچھ رڑھی تے آیا وا نا جی۔ کنی تاں پوریاں کری سکنا۔ اے تاں بہوں کچھ رڑھی تے آیا وا جی۔ او پار فرنیلاں نی بوتل وی آئی ہے۔ فرنیل تے نال او لبھی ہے اتھوں۔ اے تاں ہے جی صابن دانی ہے۔ اے جتی ہے۔ نہیں۔ اے تاں کون نہ سکدے۔ جی ہاں، جی ہاں۔ اے تاں کون بوتلاں وی آئیاں نا۔ اے جی کہہ ہونے جی، اسیں بوتل لے، اے او جیہڑی بوتل لگی ہونی نا، اے او ڈرپ۔ آئیاں ہونیاں۔ ٹھیک ہے، تے ہے ایک اور ہے۔ اور کافی تھاں ہوسن، جیہڑیاں ساڑیاں نظراں وچ کونی ہیں۔ اس تو اگے چلے جاؤ، تے اساں چیک کرو۔ اے تاں بوتلاں ہی بوتلاں ہی ہیں۔ جی ہاں، جی ہاں۔ ہن سب پسند کرنا، کیہڑا خزانہ چ کرنا ہے۔ اے تاں خالی ہوئی گئی ہے۔ پر او شیشیاں چنگیاں ہی ہیں۔ دوائیاں والیاں۔ واہ۔ ایسا چیک کرو جی، برٹش بوٹ۔ واہ جی واہ، اے تاں برفانی بوٹ ہے۔ برفانی بوٹ ہے۔ اے برفی لانے والا۔ یعنی کھوجی بوٹ۔ اے بہوں بھارا ہویا نا جی، ہن اپر ہی نہیں اچھنا۔ ساڑے سائز نا نہیں کونی ہے، سائز نا ہونا کتنا ہونا۔ دوائیاں نہیں تھا، ایک بوتل نہیں ہے، کافی زیادہ بوتل ہے۔ جناب، تساں کی ثبوت دسنے آں، اتھے آبادی ہونی سی، تساں کی اٹاں نظر اچھنیاں ہوسن۔ جدوں اس جگہ اپروں اوپر چلے گئے، اے پھر انہاں نے مکان وغیرہ یا جیہڑا سامان سی، اتھے رہی گیا، جس وچ اٹاں تکو اے پئیاں تساں نظر اچھنیاں ہوسن۔ اس توں اگے جناب اے دا قبرستان ہے، قبراں ہی ہن۔ اے دکھ جناب، اے شکار کرنے واسطے آئے وے شکاری، انہاں وی اپنے اتھے ڈبے لائے وے۔ تے باقی جناب، اے علم پاک ہے۔